اے پتہ نہیں ݙوجھے نمبر والا یا پہلے نمبر والا۔ چلو سرائیکی زیادہ نہیں، کیا پتہ پیٹ گھروں۔ سرائیکی ساݙی چس۔ ہاں، اُݙوں دیگ دی گھروڑی کھاندے۔ ایݙوں باندھے پیٹ گھروڑی۔ اللہ دی چس ہے، اللہ دی سرائیکی تہاݙی دا کوئی چس۔ چس بچے۔ پیٹ گھروڑی ابال کون۔ پتر میں پیار کرو، دھیاں میں ڈر۔ دھیاں کوں مونجھا نہ۔ پتر کئی ویلے ٻیٹھا ہووے نا، او ضرور ٻلہایا کرو۔ دھی ٻیٹھی ہووے، ہاں نال لایا کرو، نال ٻلہایا کرو، سر تے پیار کرو۔ دھی کوں دور نہ کرو۔ اے چند ݙینہہ دی ہے۔ مہمان ہے، کیا پتہ اے امانت کیندی ہے، کوئی آ ڳئی۔ گھر دھی آ ونڄے دھڑکن نہیں۔ میݙے تاں ہاں نکلدے۔ دھیاں دے گھر دے ٻاہروں کنا لنگھے کرو، چپ کر کے نہ لنگھے کرو۔ کم نہ ہی ہووے جی۔ بھرا ٻیٹھے ہووے، بھیݨ دے گھر ڳئے کرو۔ ہاں، نہیں برداشت تھیندا انہاں کوں۔ انہاں کوں ݙس ݙتا نا پتراں، ماما لنگھا ویندا، بھاکسن، روسن، تڑپسن، آکھسن، ابا ہووے ہا۔ ساݙے بھراواں کوں کیا پتہ پردیس۔ بھیݨیں کوں پچھا نہیں۔ اللہ کرے کہیں دیاں دھیاں پردیس وچ۔ اپݨے گھر وچ ہوون، شالا کرے جھڳے وسدے۔ ہاں۔ سارے آمین آکھو۔ آمین۔ شالا کرے چادر دی حفاظت، چار دیواری دی حفاظت۔ لاݙ کیتا کرو، محبت کیتا کرو، پیار۔ جیندا ابا ٻیٹھا ہووے، ول تاں اوویں لاݙ کیتا کرو۔ مگر ہک جملہ ہاں لڳ تے نہ پیا ہتھ برداشت کر گھنے، ساݙے کول برداشت نہیں وے تھیندا۔ بس اوویں وٹے رکھ تے پہاڑ سینے تے رکھ تے ڳالھیں ودے کرینے۔ جیڑھے پیو ماء چلن ونڄے، دھیاں کوں کلھا نہ چھوڑا۔ بھیݨیں دے گھر آپ لنگھے۔ انہاں کوں کوئی پرایا اگر دھمکی ݙیوے، دھمکاوے، ݙراوے، تے جیڑھے تساں گھر ڳئے کھڑیسو، کوں پتہ لڳ ویسی، میں سروں ننگی رہݨی تھئی، میݙا حال۔ کݙاں کݙاں اگر دھیاں آکھ ݙیون نا، اے رقبہ تہاݙا ہے، پر پھر نا، اللہ دے رسول دی ونڈ ہے، رقبہ تہاݙا ہے۔ اے نہ آکھا کرو، پیرا ساکوں دھیاں خوشی کولوں ݙے ڳئیاں۔ دھی کوں خوشی آندی ہے، تیکوں ݙیوݨ دی، تیݙا مر ڳئے توں دھیاں کوں ݙے۔ سبحان۔ بھیݨیں کوں توں کیوں ݙیندے، تیکوں خوشی کائنی۔ او دھی تھی تے بھیݨ تھی تے عزت تھی تے تیݙے منہ دے اندر زمین والی ہݙی کیوں پا ڳئی ہے، پتہ ہے؟ اوکوں پتہ ہے، اگر میکوں اُݙے دھڑکے ملے، ایݙے بابا مر ڳئے، پیو ہے کائنا، بوہے تے چڑھݨ کائنا ݙیسی، چلو اے زمین دا ٹوٹا ݙیواں، کݙاں کئی حوالے کائنا، بوہے تے آ تاں کھڑساں۔ سبحان اللہ۔ پتر ہووے سبحان اللہ، دھی ہووے ول سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، جیلے توں مولا خوش ہونے توں کیا کرینے؟ اللہ فرمایا بارش وسے۔ آپ فرمایا ایندے کولوں زیادہ خوش ہوویں ول کیا کرینے؟ فرمایا ول مہمان بھی ݙینے۔ آپ فرمایا ایندے کولوں زیادہ خوش ہوویں ول کیا کرینے؟ فرمایا ول گھراں چ پتر چا ݙینا۔ ہائے ہائے، اڳلا جملہ سݨا، میکوں دعا ݙیوائے۔ آپ فرمایا ایندے کولوں زیادہ خوش ہوویں ول کیا کرینے؟ فرمایا دھیاں چا ݙینا۔ پتر نعمت ہے، دھی رحمت ہے۔ پتر ڄمے فرشتہ ہک مبارک ݙیوݨ واسطے آندے، دھی ڄمے بیڑا فرشتہ ویندے۔ اللہ فرماندے، ونڄ میݙے بندے کوں مبارک ݙے، میں خدا کوں اپݨی رحمت۔ ساݙے گھراں دھیاں ڄم پون، ساݙے متھیاں دے وٹ بدل ونڄن۔ پاک فرمایا، عرب دی سرزمین تے نبی دی ولادت توں پہلے دھیاں کوں زندہ درگور کیتا ویندا ہے۔ اے تاں میݙے سائیں تشریف گھن تے آئے۔ آخر جب پاک فرمایا، ابے واسطے رحمت، بھرا واسطے عزت۔ سبحان اللہ، گھر آلے واسطے نصف ایمان، ماء دھی بݨ ونڄے تے ول قدماں تلے ٻالاں دی۔ اے ساݙی تربیت ساݙے نبی۔ ابے دا دل تھیندے میں اپݨی اولاد نال ٻولاں، پر اولاد دے اڳوں چکھڑ مکھڑ دے لفظ ہی ہو ڄاوے، میں جتنا بابا ݙر ݙر تے ٻولیندے، میں ایندے نال کیویں ٻولاں، ہاؤ کریندے میکوں کھاندے۔ نرم گوشہ اختیار کیتا کرو والدین دے اڳوں۔ اے پھل دی پنکھڑی کولوں زیادہ دل نرم رکھدن۔ جیلے اساں پیو ماء کوں ایہو کجھ آہدے ہیں، ساݙے واسطے تئیں کیا کیتے؟ او مر ویندن۔ صحت مند ہووے تاں کھٹ اتے ٻہہ ویندے، بیماری لڳ ویندی ہے۔ اللہ دی قسم ہے، جیلے بابا بیمار ہووے تے ایہو کجھ آکھو، سب کجھ بابے کیتے۔ اللہ دی قسم ہے، بابا ہوں ویلے صحت مند تھی ویندے، جوان تھی ویندے، پتہ لڳدے بابے کوں کجھ نہیں۔ بابے کوں طعنے نہ مارے کرو، پیو ماء کوں مہݨے نہ ݙتے کرو۔ سوہݨا ہے۔ میں چلو، ٻول چا۔ تیرا ناں کیا ہے؟ داؤد۔ ابے دا ناں کیا ہے؟ چپ۔ تہاݙا ناں کیا ہے؟ داؤد۔ ابے دا ناں کیا ہے؟ چپ۔ تہاݙا ناں کیا ہے؟ داؤد۔ ابے دا ناں کیا ہے؟ چپ۔ آپ مولا سئیں صرف اپݨا ناں ݙسیندے، ابے دا ناں نہیں اڳوں ݙسیندے۔ فرمایا، تیرے اڳوں نہیں ٻولیندا نا؟ انہاں آکھیا، کائنا۔ توجہ۔ فرمایا، پیو دے اڳوں توں ٻولیندے؟